اسپیکر بابر موسی خیل ءَ جان محمد جمالی اسپیکر بلوچستان اسمبلی ءِ بستار ءَ عہدہ ءِ سوگند داتگ۔ جان محمد جمالی نادراہی ءِ سبب ءَ بازیں روچ ءَ پد مروچی اسمبلی ءَ اتکگ۔ ڈپٹی اسپیکر بابر موسی خیل ءَ جان محمد جمالی اسپیکر بلوچستان اسمبلی ءِ بستار ءَ عہدہ ءِ سوگند داتگ۔ اسپیکر بلوچستان اسمبلی جان محمد جمالی ءَ گوشتگ کہ اسمبلی ءِ عزت ءُ شرپ ءِ ہاترا ما درستانی ہمراہی ءَ دیم ءَ روگی ایں۔ نوکتریں ہالاں دلگوش کنیں۔ ڈپٹی اسپیکر بابر موسی خیل ءَ جان محمد جمالی اسپیکر بلوچستان اسمبلی ءِ بستار ءَ عہدہ ءِ سوگند داتگ۔ جان محمد جمالی نادراہی ءِ سبب ءَ بازیں روچ ءَ پد مروچی اسمبلی ءَ اتکگ۔ یک رندے پدا نوکتریں ہالاں دلگوش کنیں۔ ڈپٹی اسپیکر بابر موسی خیل ءَ جان محمد جمالی اسپیکر بلوچستان اسمبلی ءِ بستار ءَ عہدہ ءِ سوگند داتگ۔ جان محمد جمالی نادراہی ءِ سبب ءَ بازیں روچ ءَ پد مروچی اسمبلی ءَ اتکگ۔ اسپیکر بلوچستان جان محمد جمالی ءَ گوشتگ کہ اسمبلی ءِ عزت ءُ شرپ ءِ ہاترا مارا درستانی ہمراہی ءَ دیمروئی کنگی ایں۔